اپڈیٹ۔ ربالکار دری کارانی کارگس ءِ ہفتہ وار پریس بریفنگ۔ کینیڈا ءَ بھارت ءِ نیمگ ءَ چہ یک سکھ ءِ ٹارگٹ کلنگ افسوسناکیں۔ ربالکار دفتر خارجہ ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ بھارت بازیں دھک ءَ چہ جنوبی ایشیا ءِ ٹارگٹ کلنگ ءَ ہواریں۔ بھارتی جاسوس کلبھوشن یادیو ءِ اسٹیٹس ءَ ہچ بدلی نہ بوتگ۔ نیویارک ءَ سائیڈ لائنز ءِ سرا بھارتی قیادت ءَ چہ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ گند ءُ نند ءِ امکان نیست۔ ربالکار دری کارانی کارگس ءِ ہفتہ وار پریس بریفنگ۔ کینیڈا ءَ بھارت ءِ نیمگ ءَ چہ یک سکھ ءِ ٹارگٹ کلنگ افسوسناکیں۔ ربالکار دفتر خارجہ ممتاز زہرا بلوچ ءَ گوشتگ کہ بھارت بازیں دھک ءَ چہ جنوبی ایشیا ءِ ٹارگٹ کلنگ ءَ ہواریں۔ بھارتی جاسوس کلبھوشن یادیو ءِ اسٹیٹس ءَ ہچ بدلی نہ بوتگ۔ نیویارک ءَ سائیڈ لائنز ءِ سرا بھارتی قیادت ءَ چہ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ گند ءُ نند ءِ امکان نیست۔